عزوز سلامتنا تقبلونا إذا يوتيوب channel تعزبتي كم يتصنحون زوان زدلنا مزيناتات حيزلكم قريبا لكم نمكتالكم بخبر عدم كورات تعزبتي بركت بولو حبريتاتات نابيتو مستعانو أقدموا ملقطي دما نوتيفيكيشن نخبت حكم زيناتات بوان نختكتاتلون نزا يوتيوب channel سبسكرايب بمكبار نايدول ملكت متواقع يترسعون كبرات تعزبتي ناب تحدش حبريتا مسن سجر إيران لو معنتي زحزن زينا سمعت ركبالم كساب تمال مشات مجلس كبوزت أنحن وساننا إيران بعد سلطان علي لارجاني بمتقعة إسرائيل كم زتقتلو تسمع لهم إيران ون أبزها بتملسي لعلوا مررح مقتالهم عزيز حزنا ولا قاتقنم حجون تخونم كم تنايك محجي مرحتا بممرات نقدميت كم تقتلن إذا كم زيتهبن الرجاجيت أتركبالم زرزر حبريتا تزسمعكم خونم بتخالي وجن كبرات تعزبتي أمريكا أبكلن هجرات عالم نزركبو دبلوماسياتاتم امباسيتاتان هصوص دبداب سديدالام اب دبدبا دبلوماسياتاتم ابزركبوم هاجرات مسلو منغستات نمنغست ايرانن حلوا سورا ايرانن مسكبر شبرا نخمدبو زتحساسب ناي دبلوماسياو منقسقاس اب حدحد هاجرات نخكايدو زتحساسبوت كوينا از بزملكتون زسمعكم صفي حبريتا خليم بتخالي وجن ما حبرت اوروبا لومي هصص اخيبا بمكياد زوصو مغلطي نا امريكا زسنبد خوينلوم ازون حبرت اوروبا بزكياد هصص وعلم ابزخونات كم زي ساتف كم اون ابال هاجرات نيتو زخونه هاجرات اوروبا بمولا ان ابز خوينات نخساتفا كم زي دليان ناي نيتو حقي نز كم زي اززن كم زي فقدن غزات ابال هاجرات تتقعي طرح نابكينات كم زاتون امريكا ناب ايران بمخان زخفت التخينا نحنا تحبابرتي اين خونن قبل تسمع مالهم مرحت حبرتي اوروبا كابزن لعل دما اتازي زدنقن نبريزيدنت ترامبن بقتا منقد زمحلالفو ملختي ابال هاجرات نيتو منع كونه مصلام دو نخبلو زتحساسب ملختو نحليفو مالهم كنتات ازيوم انا تحلالخو قصيله ميركبالو ايران حجون متقعتتا احيلا قصيلا تركبالام ناب عراق حبيسوم ناب امارات عربن سعود عربن مسائلات كتونچفو علالم زرزر حبريتات كسمعكم حبيرنا نكتاتل بفلمام نا إيران وساني سب زخونم بزعبات خوينا ترقاقم مقلقتات آبزقنا كبو زقنين نا إيران بعال سلطان دحننت علي لارجاني لو من كم زتقتلو تسامع لهم نا إيران بهراو دحننت وانا صحفي على لارجاني تمال مشت بزعبا إسرائيل مقلت مهابو ميذكر لو مقنا بز تخيد متقعتي كم زتقتليوم مرقب تحفاشات حيزون أزوات أبصابات أملاخيتو زركب زلوم إسرائيل بزكايدتو متقعتي كم زتقتلو زتقلتو لارجاني آبوشت منغست إيران زلعالة تقبالنت كابز نبرم كند مرحتي حديم نيرم ابزقنا بمرخب تحفاشات بزهبو مغلصيتات بتدغاغام سموم كل عالز صنح خوينو قدم ساعات ابزقربنا حبريتاون تمال مشت زوصو مغلصي اقربنا لكم نيرناينا اسرائيل لو مابزهبوتو مغلصي للارجاني علامه بزغبره متقعتي كمز تقتلو غليصالا لارجاني ابنا ايران حفشاو بيت مخرد حننت نايزموتو لعلواي مرحي ايران علي كاميني توكالن حلفن بمخان زتمزازوم ابز حلف عمت ورحنا حسم ببريزيدنت مسعود بيزيشكاني نيروم نعسر تقلت عمتات افنيا بارلما ايران زنبرو لارجاني وسنتي كابزو بهالونا ايران مرحت حديم نيروم اسرائيل لو بسفصمتو متقعتي كمز تقتلم ازام ايراناو بوليتيكانيا افنيا بارلما اتهاجر قدم مخانم ايران مسمع رباوያን እና صحاحባ مسركب زتا نيكولير نهاجرون بموكل تساتيفو منبارمون يفلطم اتخوينات بزملكت مرخب تحفشات حبريتات زبونا ايران لعلوت بعال سلطانات لارجيني مقتالهم ني ايران ازيو كبير حزن ولا كوتخونم ايران حجون تتكات بممرات نقدميت كتقصليام اتقوارص خويناتاي كولون زتسوو بعال سلطانات እና ተካና ክሳሞ ዳታ ክንዋጋይና ክትብል አፍሊጣላም በተኻሊ ወገን ክብራት ተዓዘብቲ አሜሪካ አመለ ዓለም ንዝርከቡ ዲፕሎማሲያታታ ህጹጽ ትእዛዝ ሕሊፋ ከምዘላ ተገሊጹ ዘሃበቶ ትእዛዝ ኩሎም ዲፕሎማሲያታታ አብዘለውለን ሀገራት በሙላአን ምስርከቡ መንግስታት ዘተ በመኪያድ መንግስቲ ኢራን ምስግብረ ሽበራ ነኸምደብ እተን ሀገራት ንኸሰማማዓን ንኸረዳዱ ትእዛዝ ተዋሂቦም አሎም ممحدار بريزيدنت دونالد جي ترامب أمل عالم زركو دبلوماسياتات حلوا سورة إيران أب ليبانوس انقساس حزبالله كمون منغست إيران مسكبر شبرا نخمدبو زل على دبلوماسيا منقساس نخكايدو كمزت حساسبيو ريترز صبطيو زلوم ازي منغست أمريكا زكايدو زل صعرتات مصدمام ممحدار أمريكا قدم خلت سمونات نزجمر خوينات زي تحبابران حج دغاف نمهاب دحر نزبلا زلوام مشارخت هاجرات بملؤن نمتحببار ابز فتنلو ابز حج ساعات زتوهبيم نايزفتنا
ሓደ መርኣያ ዝኾነ ብርክት ዝበላ ናይ ኣሜሪካ መሻርክቲ ሃገራት ትማሊ ኣብ ዝሃብኦ መልሲ ንንግዲ ነዳዲ ዓለምና ኣዝዩ ወሳኒ ዝኾነ መጻበቢ ሆርሙዝ ንምኽፋት ንዝቐረበለን ናይ ኣሜሪካ ጻውዒት መራኸቢ ውግኣተን መልኣኽ ምንም ዓይነት ድሌት ከም ዘይብለን ምፍላጠን ዝዝከር እዩ። እዚ መምርሒ ኣብቲ ዞባ ዘሎ ዝለዓለ ስጋት ጸጥታ ብምውካስ ኢራንን ኣብ ጎና ዝተሰለፉ ጉጅለታትን ምስ ግብረ ሽበራ ንምምዳብ ብህፁፅ ክንቀሳቐሳ ይግባእ ክብል የተሓሳስብ። በቲ ካልእ ወገን ምንም ዋላ እኳ እስራኤልን ኣሜሪካን ተደጋጋሚ ደብዳብ ነፈርቲ ብምክያድ ላዕለዎት በዓል ስልጣናት ኢራን ይቐትሉ እንተለዉ ሕጂ እውን ግና ኢራን ምትኳሳን ምጥቃዕን ቀፂላ ትርከብ ኣላ። ኣብዚ ሰሞን ኣብ ልዕሊ ኢራቅ ዝካየድ ዘሎ ተደጋጋሚ መጥቃዕታት ሕጂ እውን ቀፂሉ ይርከብ ኣሎ። ኢራን ሕጂ እውን ናብ ኢራቅ ተመሳሰሊ ከቢድ መጥቃዕቲ ዝፈነወት ኮይና ኣብ ኢራቅ ዝርከብ ኤምባሲ ኣሜሪካ እውን ተሃሪሙ ዓኒሎ። ኣብ ዋና ከተማ ናይ ኢራቅ ባግዳድ ዝርከብ ኤምባሲ ኣሜሪካ ሮኬታትን 5 ድሮናትን ከም ዝተወንጨፉ ወይ ተገሊጹ ዘሎ። ኩናት ኢራን ካብ ዝውላዕ ኣትሒዙ ኣብ ልዕሊ ኢራቅ ካብ ዝተፈጸመ መጥቃዕቲ እቲ ዝሓየለ ዝተባሃለሉ ሎሚ ዝተኻየደ መጥቃዕቲ ኣብ ከባቢ ባግዳድ ካብ ዝርከብ ቦታታት ከም ዝተኻየደ እዩ ተገሊጹ ዘሎ። ማዕኸናት ዜና ዘዘራረብኦም መሰኻኽር ዓይኒ እንተወሓደ 3 ድሮናት ናብ ከባቢ እቲ ኤምባሲ ከም ዝተወንጨፋ ዘመላኸቱ ኮይኖም ብምቕጻል ካብ ከባቢ እቲ ኤምባሲ ትክክዓርግ ከም ዝረኣዩ እውን ገሊጾም ኣለው። በቲ ካልእ ወገን ፕሬዚዳንት ኣሜሪካ ዶናልድ ጄ ትራምፕ ዘቕረቦ ናይ ሓጉዝና ሕቶም ሕብረት ኤውሮጳ ከም ዝነጸጎ ተሓቢሩሎም። ሕቶ ፕሬዚዳንት ትራምፕ ዝነጸገ ሕብረት ኤውሮጳ ኣብ ዘውፅኦ መግለጺ ኣይተፈራርሑና ክብል እውን ወሲኹ ኣፍሊጡሎም። ኣብ ብራሰልስ ዝተኣከቡ ናይ 27 ኣባል ሃገራት ሚኒስትራት ጉዳያት ወጻኢታት ንፕሬዚዳንት ዶናልድ ጄ ትራምፕ ዘሕለፍዎ መልእኽቲ ድማ ኣዝዩ ቁልዕን ቀጥታውን እዩ ነይሩ። ፕሬዚዳንት ትራምፕ ባዕሎም ዝወልዕዎ ኩናት ድሕንነት መጻበቢ ሆርሙዝ ንምሕላው ኣይንሕግዞምን ዝብል መልሲዮም ሂቦም ዘለዉ። ኣሜሪካን እስራኤልን ኣብ ልዕሊ ኢራን ዝኸፈትኦ መጥቃዕቲ ኣየር ስዒቡ ቴህራን ነቲ መጻበቦም ምዕጻዋን ዋጋ ነዳዲ ዋላ እኳ ተንሃሮ ኤውሮጳውያን ግና እዚ ናትና ኩናት ኣይኮነን ገዛእ ርእስኹም ከኣሉ ብዝብል ንዋሽንግተን መሊሶም ይርከቡ ኣለው። ላዕለዋይ ዲፕሎማት ናይቲ ሕብረት ጂካ ካላስ ድሕሪ እቲ ዋዕላ ከም ዘረጋገጾ እንተኮይኑ ኤውሮጳ መወዳእታ ኣብ ዘይብሉ ኩናት ውሽጢ ናይ ምእታው ምንም ዓይነት ድሌት የብላን፣ እዚ ንህዝብና ዝረብሕ ኣይኮነን ክብላ ገሊፀን ኣለዋ። እዚ ናይ ኤውሮጳ ኩናት ኣይኮነን ግን ድማ ረብሓታት ኤውሮጳ ኣብ ሓደጋ ወዲቖም ኣለው ዝበላ እተን ዲፕሎማት ዝኾነ ትኹን ኣባል ሃገር ብቐጥታ መርከብ ኩናት ኣሊኢኻ ኣብቲ ኩናት ናይ ምስታፍ ድሌት ከም ዘይረኣየት እውን ወሲኸን ኣፍሊጠን ኣለዋ። ኤውሮጳውያን እቲ ሽግር ኣሜሪካ ባዕላ ክትፈትሖ ዝግባእ ከም ዝኾነን እቲ ኩናት ዝወላዓቶ ንሳ ከም ዝኾነትን ተሰማሚዐን ክብላውን ኣፍሊጠን ኣለዋ። ፕሬዚዳንት ዶናልድ ጄ ትራምፕ ሃገራት ኤውሮጳ ንጻውዒቶም ኣዎንታዊ መልሲ ተዘሂበን ቀጻልነት ኔቶ ኣብ ሓደጋ ክወድቕ ከም ዝኽእል ብተደጋጋሚ ክዛረቡ ምጽንሖም ይፍለጥ። ፕሬዚዳንት ፈረንሳይ ኢማኑኤል ማክሮን ከም ዝሕግዝዎም ነዚ ከም ዝኣምኑን ዝገለጹ ትራምፕ ቀዳማይ ሚኒስትር ብሪጣንያ ሰር ኪር ስታርመር ናብ ኩናት ናይ ምእታው ድሌት ከም ዘይብሎም ትማሊ ምሸት ምግላጾም ስዒቡ ከም ዘይሐጎሶም ምዝራቦም ይዝከር። ብተጸራሪ መራሕቲ ኤውሮጳ ንትራምፕ ዝሃቦ መልሲ ሓያልን ቅልዑን ኮይኑ ሚኒስትሪ መከላኸሊ ጀርመን ቦሪስ ድማ ሎማዓንቲ ኣብ ዘውፅኦ መግለጺ ኣሜሪካውያን ምስ እስራኤላውያን ብምዃን ነዚ መንገዲ መሪጾም ኣለው፣ ናብ ኩናት ኣትዮም ኣለው፣ ንሕና ግና ኩናት ኣይጀመርናን ኣብቲ ኩናት እውን ኣይክንሳተፍን ክብሉ ኣፍሊጦም ኣለው። ብምቕጻል እውን ናይ ጀርመን ቀንዲ ሓላፍነት ግዝኣት ኔቶ ምክልኻል ጥራሕ ብዝብል ኣፍሊጦም ኣለው። ብተመሳሳሊ ቻንስለር ጀርመን ፍሬድሪክ መርዝ ኣሜሪካን እስራኤልን ኣብ መወዳእታ ወርሒ የካቲት ኣብ ልዕሊ ኢራን መጥቃዕትታት ከፊተን ላዕለዋይ መራሒ ኢራን ምቕታለን ስዒቡ ንዝተወልዐ ኩናት በርሊን ሓላፍነት ከም ዘይትወስድ ብምግላጽ ኔቶ ናብ ኩናት ከኣቱ ዝኽእል ግዝኣት ኣሜሪካ ተተንኪፉ ጥራሕ ክብሉ ኣፍሊጦም ይርከቡ ኣለው። በመቕጻል እውን ፕሬዚዳንት ትራምፕ በብእዋኑን ኣባል ሃገራት ኔቶ ዘቕርብዎ ነቐፌታት ተቐባልነት የብሉን ክብሉ እውን ኣተሓሳሲቦም ኣለው። 20 ሚእታዊት ቀረብ ነዳዲ ዓለምና ዝሰጋገረሉ መጻበቢ ሆርሙዝ ብኢራን ተዓጺቡ ምህላው ምኽንያት ኣብ ዝሓለፈ ቀነ ናይ ሓደ በርሚል ነዳዲ ዋጋ ልዕሊ $100 ሓሊፉ ይርከብ ኣሎ። ኣብ መወዳእታ ኣብ ዝቐጸለ ኩናት እስራኤል ሕጂ እውን ናይ ኢራን ላዕለዎት መራሕቲ እናሃደነት ምቕታላ ከም ዝቐጸለት ገሊጻ ኣላ። ሚኒስትሪ መከላኸሊ እስራኤል ካትዝ ኣብ ዝሃብዎ መግለጺ ሰራዊት እታ ሃገር ናይ ኢራን መራሕቲ እናሃደነ ከም ዝቀትል ገሊጾም ኣለው። ሚኒስትር መከላኸሊ እስራኤል ካትዝ ላዕለዋይ በዓል ስልጣን ድሕንነት ኢራን ዓሊ ላርጀኒ ከም ዝተቀትሉ ኣብ ዝሓበሩሉ መግለጺኦም ቀዳማይ ሚኒስትር ነታንያሁን ኣነን ሰራዊትና መከላኸሊ እስራኤልን በዓል ስልጣናት ኢራን ንምህዳን ተላዒልና ኣለና ብዝብል ገሊጾም ኣለው። እስራኤል ኣብ ልዕሊ ኢራን ተደጋጋሚ መጥቃዕቲ ብምክያድ ናይ ኢራን ላዕለዎት ኣመራርሓታት ዋላ እኳ ተቐተለት ግን ድማ ሕጂ እውን እንተኾነ ኢራን መራሕታ ብምትካ መጥቃዕትታት ከም ዝቐጸለት ይጽብጸብ ኣሎ። እቲ ኩናት ኣብ ዝተፈላለዩ ቦታታት ዝቐጸለ ኮይኑ ሕጂ እውን ሃገራት ማእኸላይ ምብራቕ ማለት እውን ስዑድ ዓረብያን ኢማራት ዓረብን ባሕሬን ሎሚ እውን ከቢድ መጥቃዕቲ ከም ዝወረደን ተገሊጹ ይርከብ ኣሎ።
بتخلي وجن إسرائيل تقتلوا زلامت قعتات حزب إيران تسرعت كالي عدل المهاب تسفى بمقبار زعلم مخانون كرما مصر بنجامين نتنياهو تزاريبو لهم اب حدا اوان وي بقليلو اي كخوننيو انت قتيلنا جن مصا عدلهم بعلهم اب ايدهم كحزو عدل كنبو مينا كبل اتن ترامب ناب تخينات سحيبو تباهيلو زخصاص زلو اسرائيل ومراح قليطلهم نت تقتيلو زبال زلو لعلواي ايران وحلاف صدت علي لارجانون مرح نايتهم ايران زكايدو زلو ابالات عسله قبلنياتات كبل قليط ويركبالهم حلتات اسرائيل علامات حزب الله نمهرام ابل على ليبانوس كايدو صنحو سرعيتات لومون قتيلهم زوعلو خوينهم حيلتات اير اسرائيل لومي ابل على ختما بيروت دبداب زكايدو خوينو بتانكتاتن دروعات تشكركرتن زتسني حيلتات مدري اتهاجرون دبو مسكارنا بدو ليبانوس اتي خمزلو سراويت اتهاجر افليطلهم زاغيد 887 دما بدبداب اسرائيل كم زتقتلوم سبب مزيد عنا ليبانوس حبيرو ميركبالوم እዛብ ዝኾነሉም ኢራን ሕጅውን መሳኤላታም ናብ ዝተፈላልየ ከባቢታት እናተኮሰት ቀፂላ ትርከባላ እምባር ከስኩብራት ተዓዘብቲ ነዚ እዋን ዘደለኽዋ ሓበሬታ ዝመስል ነይሩ ብኻሊእ ዜና እስከ ዓራኸብ ሰላም